Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Hishmale sahom makado hazobitke sahom makado khantolit umbuka alamtin kurletekini sahom makado hagarakta taytayak sun ruhi afiyat sun iyohlel asutka sariq Allah sin hadumuna umman inko basolle inko sahom makado baalashen timiga alle cid macala le afak ximbo le ibakalla le nohyakko salaamke xubuurode kaxanoke zoobinooli igidegidah elinika bacshisho sinaknadxe takekokataishine kabsanashnolino xagara sahomakaado zoobit katarti xakalle sahomakaado dhishimten kotahe igida edabtelele gimbotinikalamashixke malxinanke tamanhi waacinah katarale aben simbiloh addoodim yakukini ta addoodim nugufenko gaabi xehanik fanadde siyaam niradem hisabata siyaam leel ummanti ishiyallale yandawe aba inanko ziyada taaake cibaada edaymange alsakinam hisabata kabishaasugune xagara kabsanhesnuwa midhicinom tasaadifile nolma badhinanta sinakadxinuk tama aftigabole umbuka caalamtiinu kurko sahomakaadoh zoobit sinisinexahukule aben xaflaha doodim kabakaha sinahishnehinine kabali kado kabsunahishno kabnidxeenane ta adoodim noh fareti sahomakaadoh warirexeenah fartoytayake xishmale ramadaan dabrahan katarte xakoyeke umbuka sahomakaadoke sahomakaadoh zoobit ameebali sahomakaadoh kaxantoliti migacale gaabnohisho akadxinuk iradako abeshimafana taxagara noli katataytona mango xishmaake jabareeli sina xibshna waraxmatullaahi wabarakaatu tim xishime saahot makaadoh zoobitike oo komeh inko salaanke maaxiyotanona sinahad timinye kataaselel macaalale macefaalalekin saahot makaado edorishimte igida nohyako sinahyako sinakadxe kataaselel saahot makaado fariq qatar talelecihi munaasabaha kabishe barnaamij ededih barnaamijakeredishnim qur'aan alkariimkinni qur'aan alkariim noh taqriyamlel rawaan idris ibraahimkiyine malamih lil ducaa ni majlisihi nabatya istaaz diini abu cabdiraxmaan kiyine titasarale ifigeytiima xagaala kale tamita karma darurka raxmaad kimbirde cima ankada kamguud qarmad calaama maddahih lel saahot makaado fariq qatarti daybih ay sharaadhagyekahine bismi illahi raxmaan raxiim assalaamu calaykum waraxmat ullahi wabarakaatu xayi awal saaho makaado alcaalamiya fi jamiica anxaa alcaalam wa uxayi alidaara almarkaziya lidaarat saaho makaado lidaamad baaha lidaara ixna daaiman مش هقول لكم ونحن وراكم نحن معاكم ان شاء الله في كل خطوة تخطوها ونحن ان شاء الله هكون سند ونكون دعم لكم نحن بيكم ونحن منكم ان شاء الله وان شاء الله بتعود علينا سنوات عديدة ونحن يكون لنا اسم افضل ونقدر نرفع من اهلنا سواء كان في اريتريا او في بلاد المهجر وان شاء الله نسمع مشاريع افضل لساهم مكاتب العالمية إن شاء الله في جميع النواحي سواء كان النواحي الاقتصادية أو النواحي الاجتماعية والنواحي الثقافية زي ما عرفنا إنه اللي قامت فيه ساهم مكاتبه رفعة أبناء الساهم في جميع النواحي وتطويره ونحن إن شاء الله هنا كمان بدورنا في رفعة أبناء الساهم وغطر زي ما تعرفوا يعني هي رابطة طبعاً اجتماعية ثقافية تجمع أبناء الساهو بغطر وليها هذه السنة الرابعة من تأسيس مع أنكم أفضل من كذا وجزاكم الله خير مفرح للمو سبتيك ساهو تعيد بليه دقوحك فرتيتو هدول الرمسول لنك الربي samaloni
عندهم زالي سيت يا لبتيا يا ردين كله راتك قيبات وفرا قربلي وسمقاني ميكو يدبلي تمحشي ماندارو ونكوها كان اندفالو كافي الدمبيتاني بيرتني عنقالو هناني تاكو تردم لو قويشو تاكو دالو جانينكو غاليلي أتو تنسي لالو جانينكو غاليلي أتو تنسي لالو ساهوت مكادو فريق قطر تي نباتي لكن استاذ محمد سعد عثمان جدك انك عنقات ميتيني وربا ارحبا يميك لك اللي ساهوت مكادو اهداف دي في ديني حنو عدوسي إدراكا بدوره المحور في بناء النهضة بالتبعية وتعزيز لقيمته المساواة والصغر في قدرتها على تعميق الوعي والانتماء القومي وإعداد جيل محب لمجتمعه وهويته الثقافية متمسكا بعاداته وتقاليده الأصيلة. ختاما بالأسالة عن نفسي والنيابة عن أخوانكم في المجلس المركزي لمنظمة الصهاونة مكادو أبارك لكم هذه الذكرى العزيزة على قلوبنا بكل فخر واعتزاز وتطلعين إلى مستقبل واعد لهذه المنظمة الخيرية النبيلة ونثبت فيه لقفص نوعية واسعة في سبيل تحقيق أهدافنا الاستراتيجية وأشد على أيديكم أخوتي وأخواتي الكرام تذكرا بأن أمل نهضة مجتمعنا ومستقبله معروض علينا جميعا وعلينا تحمله تحمل المسؤولية المحافظة على الكيان الأبي سهم كادو بيتا لكل الصهر وسدد الله خطانا إلى ما فيه الخير لمجتمعنا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته تتسرى الله في قيتي ما حقالك الله تميت كرما ضرور كرحمات كم برد عما عنكرا كم قود كرمت علاما ساهوت مكادو أبت النجاح اليوم كتب وراغت ساهوت مكادو فريق طيرتي دايبه يوم حوه يبلن داغو عرفنك داغو وقتك لك الليل لاليك هرا ساهوت عيده ديقرنه
سيولل ادسني اريكو هوراكي اماي بالهلل غودالي حديقه الريان دفر لكني اوغنم دلا راح اكلك لياكدو اما فاندركي غفني مانغو عين هدته اصل فرحات اماي بالهلل ساهوت اسيروركي اكيد غيرد كاسويني. السلام عليكم ورحمه الله وبركاته. اهلا وسهلا شباب عندنا حسيني يعني منظمة عالمية كأبقاء مسلمين على اللي هو يسهل تنلي تده يعني مشاريعنه نه تنفذوا تنلي تيكو منجو إن شاء الله نكتيه كتيره يعني نكتيره أتريد تتراب إن شاء الله يعني منجو حول أبنه كنو تيكو كنا جحلنا. مرحبا أستاذ محمد سعد أبي شمالة ساحت مكاد العالمياتي ربط هكذا هي المناسبة أبني فريع قطر أبت عيدي هي آقنا لتجاهز يكي هاي دليل تنقسم يكو تنينكو ونحو الدسوس. والله ما شاء الله يعني من قلت جهزات من قلت معات ابني عاوشني وقال اللعب العلم اللي هيوكو هده يعني ما شاء الله سعود قطر التانية اللي حبيتين اما لي من قو يعني حول ابتين في مقدمته هم الاستاذ ابو رضوان امبقاء سعود يعني ديك عند ديك النهاني هيو امبقاء مناطق قطمات ومن قو يمتني لكن فريت لي مثبتة مع احتفالات مع برنامج ابني وما برنامج ان شاء الله يعني سينا كتتصل فيني كبر ليت اللي كسو حديقه انا حديقه ان شاء الله يعني برنامج لينا ما برنامج قد ان شاء الله تلعب لك فيني وتيكو سينا ان شاء الله. علي مشاع علي مشاع علي مشاع علي مشاع ساعتمن برتيتيا تكنيكلا كلل ساهوت مكادو فريق ترتي دايبت ليه غري ابنه ساهوت مكادو العالميه كيرت كداه مناسبه اغان لحدر القدس السابق ساهوت مكادو تايكو زياده تفاضلوا اي اي ارجتني ساهوت مكادو تيبول النجاح ايتن يفيدنا شيخ عبد الصوص. السلام عليكم ورحمة الله وبركاته. وبعدين تجينا هنا كيف تتم ولا ميل تجدا يعني تجدا تجينا هنا كده نفرحه هنا كده أصلا التمنية تجدا تجدا الأربعين التمنية تجينا لفرحة كده تجينا لأكو كتة تجينا لأنك تينو جيت أنت مكين مالها جيت أنت مكين تيجي دفلا جيت أنت حاجة كده سبتة لندفله المهم نمني كتينو كي نمني أجيرنا نيبالو نلتاني تقين هم قدين كنا كتو نلتاني بانقو مدر حين اليوم مايو ساهم مكادو ليل تيبول لها حاجة تلين ماي لكن تيبالو كي نمسابتا تما تيبالو لمدهن تيبالو كي أما يكو زيادة إن شاء الله أيشي أيشي تدو نتي مني وقين أرحم اليوم مايو قبل نشوف. ساهمت مكادو قبل قطر تي إدارة كو أستاذ أبو معاذ أبو إشمالي
هذا الجد من الجد مناسبة إن طالعت أشرحه وإذا كلمات أشرحه بيعوا هذا يدا صاد ما هيك إني لا راني إني منتي أكو لا راني نفسا ويتي أكاد يكاد تبقو أبدي عام من قد جد بيتم هيك دم إنك جد دا أريني سبطة ما كن هذا و ساهم مكادو معيتي هفيدة اكتفادة دي يبكن كوكافة عندكي ربطية سيتي ربطية ومنتي أبكي مني مشاركة ما لا يبكيدو رايه يبكيدو منكنا ومنتي شاك عليه إناني يكا يتي أكيني يعري نبركي مي يغلش طغولنكو تايقو أنا نبوفنو تايقو مانقوم أبنو دعينام ليل نيجرة إدارة أفضل البحث مع أساسات الكيان هي سبطة فما أسمع كهنوه يسسيني كهتا إجدا تا إجدا السجنين أني إيو أنا قادو أكم بله أني منغو إفادة فما أبتو إدام كزيادة أبتيا حتى في أقيد يمكو أمانتيا كعدة يربتيا نعلي نبربالي نبرا نورتاني أمانتيا كليل أي تكون ستة الحد وقلتنا عليه وما يكون هنا نكون ساهو هتريتا أي نوع مسا ساهو هتريتا أي كتيا وقت يوم ما كوما مر ما بكينو نيمي قام ترى نبوا من اللي حبته نيمي قام على هاي الحبا صبح مي دارينا لتدم رادا يجي ده أيده هين كوكتم ملين إيش عايدة حمته مرة سعيد ملين إيش متوقع مرة فدم ملين راح نقول إيداكي هيا نقول ملين راح نقول إيداكي هيا نقول ملين إيش من أقرب تاريخ حمته ملين حرية فدم كو مندوقة فدم حكي جيت هيدا فدم دفعت تاني حقي لتهدى تندفل تاني زيب دقال مرتو تدرس وصول تاني تاين قولي لالا آخر منو تاني سو جمار نقو عيدا نقلو تاني سو ير جمار نقو ومعكم يام يسعين قوي ميانين ومعكم بحي إلا يعني إجيدا كيدا نيقب بحشي شو وطايقو ناكا طايقو كان ليل عيكني سعو مرقادو تفيتدي نقلو عيكني على الرجالينو وتكو أجان تكو يكون كليل أي كن يكون فاهمين كينو كمين كأي كن سعولنا أي كن جهد يفرشيشة وما يكون تعرف وما يكون بحال أي كن يكون تعرف شباب كير أي كافي مناسبة أي كن تهشون كتير أي كن هذا عوام أي دينا أي كن تميتين بها كن سنحشكر فرا وقاد إن شاء الله يعني كافا ساهوت مكادوه فرع قطر تكيته تنملل شكرا جزيلا لتلبية الدعوة وبارك الله فيكم وطيم أمبكنوه شرف كني نمقع كني نمقع حفوية كنكو لازم دائما فرنني حملياكو كما أدنا كتفرنما أكعنا كتيكا و أما برنامج دعاء أبايشنة سلامة نننن عره أقحنة قابيو هشو ساحط مكادو فريق قطرتي ورد حينا